جیڑھی تساں اے تصویر ݙیہدے ٻیٹھو، اے چاچو مرید حسین بلوچ ہے۔ جیڑھا اعلیٰ حکام نہیں، اوندا دل وݙا ہے۔ میݙو فون کیتس، آہدے، اویس ملک، توں اپݨے علاج آلے پاسے چ ٹر۔ میں کن جتنا تھی آیا، تیݙے نال امداد کرویساں۔ ایں چاچو مرید دی کار تساں ایویں دل رکھو چا۔ جیڑھے جیڑھے اعلیٰ حکام ہیوے، سارے اعلیٰ حکام نا، جیڑھے ساݙے ایم پی اے ہن یا ایم این اے ہن، انہاں چوں ہک وی دلیری کرے چا ایں چاچو دی کار، میݙا علاج تھی سڳدا ہے۔ یا تاں میݙی ویڈیو کوں انج کر چھوڑن۔ اللہ دے بندے، تساں میݙی ڳالھ تے توجہ کرو۔ زیادہ نہیں، میکوں ہک تکڑا ڈونر مل پووے تاں یقین کرو میݙا ٻہوں سوکھا علاج تھی ویسی۔